שלום אל כולכון אוסר יו חביב בני אומת דילן אורומוי גפרסין אל חו אטה בוושי שוטי חתת כהן בנו עמד נוסר יו יו בבריתו כולה משעת הס פלטפורם חתו רחמה יעיתו סור יו יתו אורתודוקסוידו דה סויסרה ביומת חושה בתרחסר בו ירחנו דה תומוז להתימי עליימי ועליימותו סור יו יו אורתודוקסוי בימדיתו צוק משרפתו דתרתו דתלת הדומה ומתלונה דעידותו מכול אוסרו דה סויסרה תקורחמי ומורסי ישו עמשיחו ועיטת סוריוטו מכול לבי משתותפון בחקו למופקי בלי בו חריקו כמי בהיו דעיתו סוריוטו לפעש כושבו לסורטאיו יעלו הויתו דמסעור ללי עיטי זה ממקם מזוונו לזמוע דהו שחלופי אסאסי בוטקסו בוסיסטם חודמתלו בימה ודעונו סוד, מי מדברונו סוד, בסבו סוד, ומומונו, בכולי אוטוקסו גאו נועית, ובימה מדברונו סוד, בכול שקל. איעיתו לזם דמהל חוכך דקונוני אלוהוי אינקלת זובטו ודנוטרו אימא שלמונו סוד, עתירתו דאבוהו סוד קדישי. ובבזבנו דמהל חולפוס עוזבנו דורונוי וקונוני כמהל חיבה אסרה וסודומה ערבו או כיסאורי בי. לשן דעלי מוושרבו סוד מולד ביגולו סוד מתווקלי עלי עיתו תקטיו אי מסי ממסחו דטריאלפו אשני ובירוחו דיחו בו ודושרורו דטבעילה חוד כיפי חיוסו סאג בו ביתו דעלו. אהלו חמנטלי אמשתו דפוני דוכנישו פלטפורם חסו לוהו יודבו שמו רוחמה יעיתו סוריוטו אורתודוקסוידו דה סויסרה. איסחטאתם שצו ביווסיטה דר רוחמה וחביבי דעיתו סוריוטו אורתודוקסוידו בסויסרה. דאוסי בי דאוסי מפרוסו בכל אפניו סודווסרו בייר חד בקמוסיינה ולדמוטיו לכל אמהיים נדעיתו סוריוטו. הנית כורחמי איעיתתה מכולי לבייה וכבעיד משאושתו דמיתמתן שחלופי לוהוו יבוזבנו. לא בקפי או בחטרי אלו בוסביונו טובו מקיחותו בדרבו משיינו ופלחונו תקומל כלובניו נדעיתו ביברקסו עלוהויתו דמדרושי אשוו לווקטרי עמוש רויית דנפקי לו עמל ולו פרקסיס. גלב מדברוני ורישוני דעידוסו דיטאיוסו כמקדמי מתפעלונוסו לו חילופו דהגיה סופיה. ומפתי רבוד מסרין שייך שווקי אברהים אללם מקדם ללמשה לטורקוי סטוריו קשיו עלו חילופו דובניונו למסגדו. ומדענו מודע לאורגנו דטי בקתוליקוי תפידי דהול דוקסו לים קבלו נותו תסמלי אעמי וגיליונו רוחם די רסק בחפו רססו. בים קבלו נותו כומר ומפתי דלתיו קונונויו חד מחל הפעיתו למסגדו. בו מכתב זבנות מסרין לאוי הוכה מדי ולום חלפו עיתו למסגדו. לפות איש הריעה טאיויתו ליתו סוך אבדן קטרו דמישצי עידותו בזוזי דטאיוי חוד מתלו מחווילי ומפתי אי אי כאן יותו דקפתו המשיחוי תקו משצי וקו מבנוי עידותו בים עבדרון ותו ממונויתו דווסרד מסרין אופן דיסאגי יותו טאיויני. ומדענו תחוויתו וסהדותו יודי אב יותו חונשיותו תקיתו בן דטאיוי דמשיחוי. בבזבנו מנטי ומפתי רבו לובולו דמוחמד לוהו למפסונותו לטאיוי בקבושי גייסוי צעימי ובו זבנאו באתרא ותערבוי דמחר ועידותו או תקוטלי דיירוי וכהני המשיחוי. מוגה בוחרנו קיטוס לראשוני דעידותו תקוטלבי דמיחלף ובניונו דהגיה סופיה לעיתו ולמסגדו חוד בדו רקמו ידיטאיו יתו דמסתעמלי ואובניונו דעיתו רבסו דמוריו חנון דבושם חוד עיתו מסגדו. אלו בוסר מחלפו למסגדו והוא אלא אשמו מסגדו דא אומאויה. ופטרי חודסר בוי אורתודוקסוי איראני טלב לדמי חלפו הגיה סופיה לעיתו ולמסגדו ומר להנו יו אושרו יו תקטיו לאיק. איעיתו רבסו יו וקטלה דוקסו דמי תהווי מקונו לטרטי תאודיותו דמסלני בה. ומדענו לטיו חתו קיטו תופסי גלבי בו מכתב זבנו חוד קיטו בו רישלמו במסרין ובסרביאסטי דקובן מתלה ותופסי שאפירי דו איקורו דיחו בו ומקדם לסטוריו אל ארדוגן ולשלטון ותאיזה עלו פסקון דהווה.
وبنيون كيبد هو دكتو لو ديالوك ولو شاينو تبندتا وديوثو كومر وفاطر خودا سربوية أرثوذكسوية بودم يانو طلب لا إسنو دس ديعيتو أرثوذكسوية تقبرس بيريشونو تدومتروفوليتو خريصوستو مسترايونو دلاتي مواش تحصر بويا رحانو دو توموس أهدو محسايو ديسنو دس كوسن دي أورعيونو دو فاطر خو سربوية دمصالن أنو قوفي دا ترتي توديوثو بوبنيون د هاجيا صوفيا د ميفالغول ترتمنا وثو إسنو دوس قادش تو ديعي قبرص محويلة إلو ثني حثايدة بوفسقونة أردوغان بعين زبنو متخري أحسايو وتحري وتغلب عيدوثة قبرص بو زبنو دوك بشيو داتركوي لوغر بيو دواثرو بيشادو دا 1974 ومحوال استوريو قشيو لأثرا وثو دوما عربو دلوكو سامي ميدم قابل دو حيلوفو د هاجيا صوفيا المسغدو مسب دايو ثروناثي دمن فعاثي امو منوي تركيا هلا حاصل ريفي ولوما عربو ووما عربو هشلوما حسلي ميشن ثايذي كمي احساي ارثوذكسوي وكاردينال دفيانا كريستوف شونبون ستيت لبلد مي حلفو هاجيا صوفيا العيتو والمسغدو الو طلبلي ستيت مي تدعر ومسغدو عاتيقو كوردوبا دطايوي دكتيو اديا ما عيتو المسغدو ودمي تهوي لطاوي مثفعلو نوثو استوريو كوثن مي هنري شوني مدبروني تو كوس الطاوي دو ريفيستي لوفسقونت اردوغان وكطلبي دمي يقري ايا قيرو ثو دمشي حوي دب تركيا وريشونو دو تركيا اردوغان سعر لي بيومت حمشو هاجيا صوفيا ومحالف لي اوشمو الهاجيا صوفيا مسغدو رابو رشمويث مصالي هركي لينقل قامته خد مسغدو اديو ما بيومد عرتو احسايو امريكوي كوقورن بيسبوثو دهاجيا صوفيا اليوم دو حاشو اديو ما يومد عرتو 24 توموس 23 فتيحو هاجيا صوفيا رشمويث خد مسغدو لسلوثو لطايوي علوشو شوطانو كوقورن احسايو كاثوليكوي دامريكا اليوم دو حاشو بعين زبنو ام دفعوني دزت قينو شوي كطلبي ميم دبرونو المانويتو دلو شتقي ود معلن قولي على زوع حركة كسويم اردوغان احسايو كاثوليكوي دامريكا كمحن او يوثو علي زحقا دو متروفوليتو ديعيتو يونويتو ارثوذكسويتو تكوي بامريكا الفيدو فوروس دسيمي يوم دعرتو يوم دو حاشو ودي كاريوثو إسوني دوس دحسايو ديعيتو كاثوليكو دي دامريكا كو محوين او يوثو عمو حسيو وعم يعيتو يونويتو ارتودوكسويتو وعمام شيحوي دبريتو كل عيتو لازم دديقو اونو قوشو دو حاشو ود منحتي ايو ثولو فالقو الرمزو نويز برمشو بعصرية سيد مصالن اسلو ثو وقولو اكاتيستوس او دشلوم ليخ بثلتو مريم الفوث اما ودعونو ثو دبرو اورينتي موديلي وحسيو يونويو الفيدوفوروس بواسطة دي تويتا لا أحنوني وحوثو كاثوليكوي دي محولي أو يوثو أعمايي وحوبو بو زبنانو دو ألصونو دي عقوثو مرلي أحنا كولا حانا بيروحو بمشيحو وتوكو سوال مانويت كم دافع أزد قينو شوية دا عامد كتني بوقنتو جزيل شافت في بدروتي فلكا طلب لي ميشلتونو في دالمانيا دي تاورو وشت قيدا مقابل دي فوليتيقي دي سياسة أردوغان أنجيلا ميركل وهايكو ماس كولوزم تحيصي على أردوغان دلو مستعمل إيطايو يوثو خد آلي لو حيليذي ودم قدم استوريو لو حيلفو دهاجيا صوفيا لفوث أمم لو دومشالو دو توكوسو كمال سيدو خد دونالد ترامب كو محوي أنجيلا ميركل ستي ميشنايو أو يوثو لفوليتيقي دي عن تيم قابل دينو شوثو دو ريشونو دي تركيا أنجيلا ميركل كو سخرو فيما ولوكم تانيو علي بارب رويثو تكو محويو تركيا مقابل دا كردوية دمشي حويو دا يزيدو يدبو غربيو سوريا ودو عراق وكو ما قبلو شت قويث لو قايمو مقابل دا سياسة أردوغان كو حوبس وكو هجم على القبرص يونون وارمينيا بعيني زبنو لو موفق لقولة على الوزبط ودا فوليتي قريسا قبلوية مدفعوني دا زدقينو شوية جليونوري أو دهون المانو استي واثر دو تركيا هادومو يود ناتو وكومو يد معادرونيثو فوليتيقويتو ديبلوماسويتو مومونويتو وغيسويتو دلوكلويو ممعربو
مي كل اوثر دو تركيا كو محر كل قشرو دو ديالوغ دعمم شي حوي طايوي ويذوي ابني نو شوت كوبن اغونو مي عصراوثت اشني لوشينو دبين دا توديوثو لايبن فهمي اي سياسة اردوغان وشت قد انجيلا ميركل كومال كمال سيدو بعين زبنو اي وزرتو دي مردوثو ودا عليمي دا اميروثو عربويوثو نورا الكعبي مقادم لاستوريو لسياسة اردوغان علو حلو فود هاجيا صوفيا المسغدو ومرلا دلات واسنقوثو لميدانو اياقي روثو دبيم ديتو دجيرسون تفايشي ما يونوي بو قنطوني جيرسون تكوفايشو بومد نح جربيو بويامو وكومو دو تركيا كوم حشو وحذو مدكيو ثو دميقم تحويوا من يونو رابو ديونوي بيدوك ثو تكومي تومالا زيتين لك دمحتو بيلو حيثو دي مردو ثو عاتيق تو بودار غداتري كيتو حمشو تموني دوكيو ثو او بنيوني دكتني بو قنطو بي تهليكة حروي امشال دي شلطون ثو دي كرخو ثو دي فني ثو لو حاروي ما بنيوناني ام اختب زبنوي دا يونوي او دالاس هر که کیتو بنیانت کتو این مقم دا ارتدوکسوی و دا کاتولیکوی خود ایدوثو و مدرشوثو بوز ابن دو حلوف و دا عام دهاوی و بین ترکیه و لویونون محل فی ام موری دا بنیونانیسته و کمو ما بنیونانی کم استعملی ما وازر ووثو دا ترکیه ای عیتو دا یونوید مرنی قولاوس دگیرسون کم استعمل اعدو خود بفعاتی قوثو میزا ويعيتو دا كاثوليكو يمحلفو بيشاتو دا ألفو جعمو شواعوشتي البيث أركي دا نايمي ويمدرشتو يونويتو محلفو بوزابنو دي جمهورية المدرشتو الليسا دي تاقوروثو إلو بصر محلفو الليسا دابنو ثو تكو قورن توديثو طايدو أبيث قبوري دا يونويت بيكارخوثو تجيرسون سي محروي ومحلفي الدربو دراضيوثو وأثرد سربيا كم عادر جيسويث مومونويث لوأثرد أرمينيا لفوث إما ودعونو ثو دوازيرو سربويا دي تاقورو ثو راسيم اليايج مشادر أوزينو ميحذو شركة دي لونويتو لأرمينيا بصر من تقايث مفسونو ثو مي أربعو وازيري دي شلطونو ثو بيم قبلونو ثو دهولا وازيرو سربويا اليايج لو بورتال دنوفا هاوخا كومر وزينو مشادر وموبل اتشاتو محذو شركة ديلونويتو لارمينيا لاي بدو منو اشما دي شركة الو كذعينا دهاوي وميدانو بايار حد ايورو دهزيرون ومشادر زيني مشحلف بطيمو تحذر مليون ديورو اي مفسونو ثو هيو ميوازيرو ثو دي تاقورو ثو بيش مشتوتفونو ثو دوازير وثو دي بارو يوثو دي قاوو يوثو ودو سوتورو ودا مرزو ثو دا مخابرات سربوي وزيرو سربويو مرلي دلايتو امبارغو مقابل دارمينيا ما اثراو تدوريفي دا امريكا او دروسيا اطبع فروسد ازربايجان فرسويلي تشح سربويا رحانو طيبو دي شلطونو ثود ازربايجان كتلا مودعونو ثود مشادر لي سربيا معدرونو ثود زينوتو لارمينيا قابل دو ميدانو محويوي لا ازربايجان ستوريو لسربيا وقريوي لا لو ازقادو سربيا لوازيرو ثو بارويتو ومعدرون دو وزيرو بارويت أزربيجان خلف خلافوف مر للويز قادو سربويو دو ميدانو قماضر لي حوروثو ولا إسورة كيتو بين داتري أثراوثو هاوي سعويو وقيتشو قمادي إزقادو ثو دارمينيا برلين بيومت حمشو بفالقدلة اليوم موقظ وحذور عضيتو دي إزقادو ثو دارمينيا قومدو بنيونايدا مو يقذونو حاريو إراضيتو دا ديبلوماسوية دي جمهورية دارمينيا بنقل حذو أبنينو شو لو قايثي حسرونو وضرر أمشالي دو بوليس مدي عقوبه دي مفقي إعلثو دو يقذونو أتوكوسي أرمينوية كو حوزن بطري دو سعوية ودو يقذونو أمام لداريشوني دي تركيا ودا أزربيجان دي هو مقرحون ووثو دي طهمونو يوثو دي كون سبب الهوخة سعوية أردوغان وآليف كوبن مي يوم مملي ومقرحون ووثو بصبوثو دو قروبوت كيتو بين أرمينيا وأزربيجان وفبو حيلوفو دهاجيا صوفيا وكو محرفي أمو زوغو مقابل دا أرمينوي كمي أطوكوسي وشوتوسي أرمينوي
بيوم حارويم هالخي عصراوث الأزيروي بباكو يارش كدد أزربيجان وكطل بقروب حاروفهم قابلت أرمينيا. أتوكوس أرمينيا كطل بميشلتون تدالمانيا دمقرحي إسبوثو على الخايفو ودهوين مورو لبنيون دواثرود أرمينيا. نقيل محا يعبور صامي توزمان بعمره دحمش وتموني شنايو بيم ديتو برلين. عسري بويار حد توموز تريالف وعسري ومنو حصومي سخر لي عينوث اللي نقل حاريتو وخالص موكي وعسقد مزبنو ياريخو مع ذبويلي ونقيل لحايا امينوي. ومنو حصومي مولد وبقري ثم بارخت بسورين بطور عبدين وهوي وواحون دابون قشو الياس توزمان كحوية بمديتو برلين ومزوغو وعميبات زوجي ذي شموني ولالو هو اللي تمنيو يالدي حاو عسري نبغي وعصرو يالدي دا نبغي ومنو حصوم برنوشو ومهايمنو ومعاون وليدو كتوت كتوا سنقوثو وسويم وحناكي ومكحخوا أشو معايذي ومشفع ويلستي عصار إشني دا حايذي بقري ثد بمنعم وحمقا مويدا زيوا لألمانيا لشن أعودوا وعفو يذي هاوي بيومت حمشة ثلثو عسري بويار حانو توموز بابث قبورة برلين نوي كول بش مدو فورس ازويدن سريوزات كوبين ابو يويدن لإيقار ثدومنو حصومي وكبعين مالوه دمشو ايرو حيذي لما الكوثو شمايونيثو بندكيني وزاديغي حايوري شامو عم يقري هاني وين اطي بيذن دي يوما واليوم محرينو كطلبين اخو بش مدو فورس ازويدن سريوزات يوموث بريخ مال يفسحوث دلوكي وكرهوني وفوشو بيحو بدمشيحو ودي سريويثو